بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 16 شوال، 25 اپریل اور 14 ویساکھ دی تاریخ، ݙینہہ خمیس دا، میں ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں پاکستان دے ݙو چہرے ݙکھالݨ چاہنداں۔ او ݙو چہرے کیڑھے کیڑھے ہن؟ پہلے میرا خیال ہے تہاکوں سوہݨا چہرہ چا ݙکھاواں۔ تساں اے ہک ٻال دی، خوبصورت ٻال دی فوٹو ݙیہدے پیو۔ اے لاہور دی ٻال ہے، ایندا ناں ہے زارا نسیم۔ کیا ناں ہے؟ زارا نسیم۔ اے نہ ٹک ٹاکر ہے، نہ اداکار ہے، نہ کوئی فلم سٹار ہے۔ ایندی خوبی کیا ہے؟ ایندی خوبی تہاکوں میں ݙسینداں۔ تعلیم دا ہک شعبہ ہے ACCA، Association of Chartered Certified Accountants۔ ایں ٻال نے ایں شعبے دے وچ امتحان ݙتا ہے۔ اچھا، ہݨ امتحان ݙیوݨ کوئی وݙی ڳالھ کائنی۔ وݙی ڳالھ کیا ہے؟ وݙی ڳالھ اے ہے، ایں بین الاقوامی امتحان دے وچ 179 ملکیں دے سٹوڈنٹس جیڑھے ہن، او شامل ہن۔ کتنے ملکیں دے؟ 179 ملکیں دے۔ کتنی ٻال شریک ہن؟ 5,27,000 امیدواریں نے اے امتحان دے وچ شرکت کیتی ہے۔ اور لاہور دی ایں ٻال زارا نسیم نے ایں امتحان دے وچ ٹاپ کیتے۔ اے ہے پاکستان دا ہک چہرہ۔ لیکن تساں ایں چیز کوں نہ سوشل میڈیا تے ݙٹھا ہوسی، نہ مین سٹریم میڈیا دے اتے ڈسکس تھیندا ہویا ݙٹھا ہوسی، کیونکہ اساݙیاں جیڑھیاں ترجیحات ہن، او مختلف ہن۔ ہݨ میں تہاکوں پاکستان دا ہک ݙوجھا خوفناک، بدصورت اور بھیانک چہرہ ݙکھاوݨ ڄلدا پیاں۔ میݙے نال نال ڄلو تے ݙیکھو ایں چہرے کوں وی۔ میں ایں ویلے کھڑا غازی فلنگ اسٹیشن دے اتے، اے تساں ناں پچھوں پڑھدے پوسو۔ اے غازی چوک دے اتے پٹرول پمپ ہے۔ میں اتھاں کیوں آیا کھڑا، اے تہاکوں ولا ݙسینداں۔ اے غازی چوک ہے، میں تہاکوں ݙساواں، کجھ سال پہلے ایں جا دے اتے لوگ دربھیں دیاں تیلیاں کپیندے ہن۔ اتھاں بس دا سٹاپ نہ ہوندا، بندے کوں او چاوے ہا۔ اے بندے نے پٹرول پمپ لائے، اتھاں آباد کاری کیتی ہے، ہݨ اتھاں مارکیٹ ہن، سارا کجھ ہے۔ اتھاں روزی کمیندے پئن بندے۔ اتھاں تساں ݙیکھ سڳدو ATM دی سہولت میسر ہے۔ ول اے سارا غازی چوک الحمدللہ آباد تھی ڳئے، ہزاراں لوگ اتھوں روزی روٹی کھاندے پئن۔ میں اصل مسئلے والے پاسے تہاکوں گھن کے ڄلداں، اونکوں تساں ݙیکھسو۔ اے ہے پٹرول پمپ دی مسجد۔ اتھاں جمعے دی نماز وی تھیندی ہے، مطلب اینکوں تھوڑا وسیع کیتا ڳئے ہݨ پبلک دی سہولت واسطے۔ اے ہوٹل ہے، جیویں کہ ہر ہوٹل دے اتے پبلک ٹوائلٹس ہوندن، اتھاں وی ٹوائلٹس ہن پئے کافی سارے۔ اتھاں انہیں دے طرفوں کوئی روک ٹوک کائے نہیں کہ بھئی لوکل آدمی یوز کرن یا کوئی وی آ کے، مطلب او کائے نہیں روکیندے۔ ہݨ اے تساں ݙیہدے پیو ٹوائلٹ ہن، بیت الخلا، اور اے ٻہوں زیادہ ہن۔ اے پچھلی سائیڈ دے اتے وی ایویں ہک گلی ٹائپ بݨی ہوئی ہے، کافی سارے ٹوائلٹس ہن۔ اتھاں وی اے تساں ݙیہدے پیو اے ٹوائلٹس ہن۔ ہݨ جیڑھا ایشو ہے او اے ہے کہ ایندے وچ آ کے نا لوگ ٹوٹیاں کھول گھندن۔ اے ٹوٹی ݙیہدے پیو تساں، پلاسٹک دی لڳی کھڑی ہے، عارضی طور تے لڳی کھڑی ہے۔ اور روزانہ پنج چھی ٹوٹیاں جیڑھیاں ہن او اتھوں کھول گھدیاں ویندن۔ ہݨ اے پٹرول پمپ والے ہیں، ہݨ پمپ مالکان نے کیا کیتے، اتھاں انہیں کوں مینٹین رکھݨ واسطے ترائے ملازم انہیں رکھے ہوئے ہن، جنہیں دی 10-10 ہزار روپے تنخواہ ہے۔ یعنی او صرف انہیں چیزیں کوں، انہیں کوئی ٹوٹی کھل ڳئی، انہیں دی صفائی کوں بہتر رکھݨے، انہیں دی ایہا ڈیوٹی ہے۔ اے بندہ جیڑھا سامݨے ݙیہدے پیو، اے وی مطلب اتھے ہی ملازم ہے۔ ہاں یار، اے ٹوٹیاں کھول ویندن؟ جی بالکل سئیں، کھول ویندن۔ اچھا، ٹوٹیاں روز کھول ویندن؟ روز ݙو، ترے، چار کھول ویندن۔ ترے چار کھول۔ جی۔ اے ٹوٹی کتنے روپے دی ہوندی ہے؟ 250 روپے دی ہے۔ 250 روپے۔ جی۔ اے بھلا کیڑھے کریندے ہوسن ٹوٹیاں؟ چا ویندے ہوسن، ویچیندے ہوسن یا میں کوئی ہونے۔ ہاں، چھوار شوار کھول ویندن، کباڑ والیاں کوں ونڈ ݙیندن۔ بلف وی کھول ویندن، اے ݙیکھو کھلیا کھڑے۔ بلف وی کھول ویندن۔ نواں جیڑھا بلف لاؤں کھول ویندن۔ جی۔ تساں مطلب لا لا کے پریشان۔ جی، اساں ذلیل ہوں۔ اندروں دے کھول ویندن۔ جیڑھی ٹوٹی نہیں کھلدی، اوندے نال لت نال بھن سٹیندن۔ ٻیلی اتھاں ٻی لیسن، اوکوں کھلیسوں۔ اچھا، بھلا اے تھیندا ہوسی، ہݨ ٹوٹی جیڑھی پٹ ڳئی، او پاݨی جیڑھا ہے، او بھلا ضائع۔ او ضائع تھیندا پئے، جے تک آؤسوں نا، او تے پاݨی ضائع تھیندا پیا۔ موٹر چلدی ہے پئی سارا سارا ݙینہہ۔ ݙسیندے پئے کہ ݙو موٹراں چلدیاں۔ جی۔ ہک بجلی دا خرچ جیڑھا او علاوہ ہے۔ او علاوہ ہے، جی۔ اے ٹوٹیاں دا علاوہ ہے۔ ایں سمجھو 800 روپے دا ڈیلی آ ویندن ٹوٹیاں۔ 800 روپے دا ڈیلی۔ جی۔ لائٹاں علاوہ۔ لائٹاں علاوہ۔ پاݨی دا نقصان علاوہ۔ جی، او استاوے وی لتاں شتاں مریندن، انہاں کوں ݙینگا کر ویندن، او ہی وٹیندے رہ ویندن، ݙو ترے۔ استاوے ہے۔ یا سگریٹ بکھا ونڄن، انہاں کوں لیندن ٻیٹھے، انہاں دے ٹھونگے کڈھ رکھے۔ اچھا، ہݨ تساں اے حیرت انگیز ڳالھیں سݨیاں اوں بندے کنے کہ استاوا ہے ہک تہاݙے وضو کرݨ واسطے، اونکوں جیڑھا ہے ختم کر ݙیوݨے، سگریٹ چلا ٻہسن، اونکوں جیڑھا ہے او سوراخ کر ݙیسن۔ اے موٹر ہݨ وی چلدی پئی ہے۔ چلدیاں پئن، آٹومیٹک موٹراں ہن، او جیڑھیاں ہن چلدیاں پئن۔ ولا جیڑھا ہے لائٹاں کھول گھنن، اے ہولڈر چھک گھننے، ترٹا ونڄے، کوئی مسئلہ کائے نہیں۔ اے تے ڳلی دے وچ لڳے ہوئے، اندر جیڑھے لائٹاں ہوندیاں انہیں کوں وی او بندے چھک گھندن۔ لوٹا تروڑ ݙتا، ٹوٹی کھولی ڳیا، ول اونکوں ونڄ کے ویچ ݙتا۔ ہݨ ایندے پچھوں میں تہاکوں ݙکھیساں کہ ہوٹل والے یا پمپ والے زمیندار دا رقبہ ہے، تساں اے ݙیہدے پیو، او تہاکوں ڄل کے ݙکھینداں۔ اتھاں تقریباً ایکسٹرا پاݨی، ہݨ کہیں ٹوٹی کھول گھدی ہے، اوندا پاݨی تے ڳئے پیا جے تک اوں سنبھالیا نہیں۔ اچھا، او زمین جیڑھی ہے او تباہی دا شکار علاوہ ہے۔ ہاں، اے ہݨ ٹوٹی تساں ݙیکھ سڳدو، ٹوٹی بند کرݨ دی زحمت انہاں نہیں کیتی۔ اے پاݨی ضائع تھیندا پئے، ٹوٹی کوں بند کیوں کرݨا؟ اے ہݨ ٹوٹی کھلیندے پئے ہن، اے نہیں کھل سڳی۔ ایکوں موڑ کھڑا ہے نا، او کوشش کیتی نا، یعنی کہ انہیں دے حساب دے وچ او ڈیمیج تھی چکی ہے۔ اے حالات ہن لوکاں دے۔ ہݨ او ملازم ݙسیندا پئے کہ مسجد دا جیڑھا ہے نا، وضو کرݨ دی جگہ ہے، اتھاں جیڑھیاں ٹوٹیاں لڳیاں کھڑیاں، انہیں کوں وی رات دا او آ کے بندے کھول ویندن۔ انہیں کوں وی یعنی مینٹین کریندے رہ ویندن۔ اے لکڑی دیاں چوکیاں لاتھین تھیاں، انہیں کوں لوک چا گھندن۔ اے مطلب ہے، انہیں کوں لاوݨے۔ اے چوکیاں اے کھڑین تھیاں اتھوں، بس اونکوں چا گھنسن۔ ہݨ میکوں سمجھ نہیں آندی، اے چوکی جیڑھی ہے، اے ویچ کے انہاں کوں کیا ملدا ہوسی؟ چلو، ٹوٹی تے کجھ پیسے دی تھی پوندی ہے، وک پوندی ہے۔ یار، مسجد دا اے وضو کرݨ دی جاہ ہے، اوندیاں ٹوٹیاں تساں چھوڑ کھول گھنو، کمال ہے۔ ہݨ او مالک جیڑھا ہے، او آہدے کہ میں 30,000 روپے انہیں ملازمیں کوں بھریناں، یعنی کہ 1000 روپے یومیہ۔ تقریباً 1000 روپے دے اے ٻئے ایکسپینسز ہی ہن، لائٹ کھول گھدونے، لوٹا ڈیمیج کر ݙتونے، ٹوٹیاں کھول گھدونے، یعنی 2000 پر ڈے اوندے ایکسپینسز ہوندے پئن ہی چیز دے اتے۔ ہݨ او فیصلہ کریندا پیا کہ میں ٻلھیناں اتھاں آدمی، او جیڑھا ہے انہیں چیزیں کوں روکݨ دے واسطے ڈیوٹی کریسی۔ بھلا او جیڑھے خوف دا اظہار کریندا پیا، او خوف اے ہا کہ ہݨ لوک ڳالھیں کرݨ شروع کر ݙیسن۔ کہ ݙیکھو، واش روم ہن، پبلک ٹوائلٹس ہن، اتھاں آ کے اگر کوئی فیسلٹی ہے، بندے اویل کرن، تے انہیں بندہ ٻلھا ݙتے سیں۔ او ݙیکھدے، چیک کریندے یا کجھ کریندے۔ ایندا اے مطلب کائے نہیں کہ او پیسے گھنسی۔ پیسے نہ گھنسی، صرف او چیک اینڈ بیلنس واسطے ٻیٹھا رہسی کہ جیڑھا انہیں دا نقصان تھیندا پئے، ہوں کوں روکݨ دے واسطے او ٻیٹھا ہوسی۔ لیکن یقیناً میں تے چھوہر شارٹ ہاں، او وی چھوہر شارٹ ہے کہ ہی چیز دے اتے وی ڳالھیں تھیسن، ہی چیز دے اتے وی ڈرامے بݨسن۔ چلو، او آہدے سارے پچھوں اتنی ڈھول وڄدن تے ہک ٻیا وڄسی، کوئی ایشو کائے نہیں۔ لیکن اساں اے 2000 پر ڈے والا نقصان ہے جیڑھا، اے برداشت کائنی کر سڳدے۔ بس دعا کیتی ونڄ سڳدی ہے، اللہ لوکاں کوں ہدایت ݙیوے، اللہ لوکاں کوں کوئی ڳالھ جیڑھی ہے نا، عقل، فہم و فراست عطا کرے۔ مسجد ہے، اوندا وضو خانہ ہے، اوندیاں ٹوٹیاں کھول گھنو، تہاݙی سہولت واسطے واش رومز ہن، انہاں دے لوٹے ڈیمیج کرو، لائٹاں کھول گھنو، ٹوٹیاں کھول گھنو۔ بس سمجھداری دی دعا کیتی ونڄ سڳدی ہے۔ میں تہاکوں مثبت چہرہ وی ݙکھایا اپݨے ملک دا، میں تہاکوں اپݨے ملک دا منفی چہرہ وی ݙکھایا۔ ہݨ کجھ لوگ ایں مثبت چہرے دے اتے پراؤڈ فیل کریندے پوسن، کجھ لوگ جیڑھا بھیانک چہرہ ہے یا خوفناک چہرہ ہے یا بدصورت چہرہ ہے، اتے پریشان تھئے ہوسن۔ اساݙا مقصد کہیں we issue کوں ہائی لائٹ کرݨ دا اے ہوندے کہ تہاݙے ذہن دے وچ ݙو خانے ہن، مثبت اور منفی۔ تہاکوں مثبت چیز وی ݙسا ݙتی سے، تہاکوں منفی چیز وی ݙسا ݙتی سے۔ ہݨ تہاݙی مرضی، تساں جیڑھے خانے والی ڳالھ کوں پک کرو، جیڑھی چیز دے پچھوں ونڄݨ چاہو، جیڑھے تہاݙا رجوع ہووے، تساں اُݙے ہی ونڄ سڳدو۔ یا ساݙے ذہن دے وچ جذبہ تھی ونڄے کہ کہیں دی کسے چوری نہیں چاوݨی، جیڑھی شے جتھاں لاتھی او لاتھی راہوے، کسے کہیں دی رلی ہوئی لبھ ہی ونڄے تاں او ولا اصل مالک تک پہنچاوݨ والا بݨاوے۔ اے اساݙے اپݨے اتے ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔